بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تمام صحافیاں کوں میری اپیل ہے، ہݨے اڄ 8 تاریخ ہے، 2026 ہے، چھیواں مہینہ ہے۔ تے ہݨے میکوں گھروں فون آئے، ہک گھنٹہ تھی ڳئے۔ تے انہیں ساݙے گھر وچ ڈکیٹ پئے ڳئن، چھی ڄݨے ہن، کلاشناں چاتی ودے ہن۔ میری بھابھی دا چوڑیاں ہن، او لاہ گھدے نے، امی میری دا چلکاں وغیرہ ہن، او لاہ گھدے نے، کوئی پیسے شیسے ہن، او چا گھدے نے۔ ول بہنوئی میرا ہک کھڑا چا، اوکوں یرغمال چا بݨائے نے، ہتھ پیر چا ٻدھے نے۔ تے پورے ڈیرے غازی خان دی عوام کوں، پوری دنیا دی عوام کوں اپیل ہے ساݙی، اے بھرپور آواز اٹھاؤ۔ ہک ساݙا نقصان نہیں تھیندا پیا، ایویں پورے شہر وچ سارے دے نقصان تھیسن۔ تے تہہ دل کے شکریہ ادا کرنا ایس ایچ او عمران خان دا، علی عمران دا، اوندی مہربانی، او موقع تے پہنچ وی ڳئے ہن، اڄاں ہݨ تحقیق وی کریندے کھڑن۔ جتنا ڈی جی خان دے صحافی ہن، پوری دنیا تے سوشل میڈیا تے آواز اٹھاؤ۔ اے شے ساݙی واپس آوݨی چاہیدی ہے، ول شہر دے نقصان وی نہیں تھیوݨے چاہیدے۔ تے مہربانی ہوسی سارے دوستیں دی، بھرپور آواز اٹھاؤ، بھرپور ساݙا تعاون کرو، ساݙے نال آواز نال آواز ملاؤ۔ تے انشاءاللہ تعالیٰ ساݙی حق حلال دی شے واپس آ ویسی۔ اے اڄ دا واقعہ ہے ڈیرے غازی خان دے وچ، 18 بلاک لغاری کالونی۔ تے مہربانی کرو، پوری دنیا تے آواز اٹھاؤ۔ میں شاہد اعوان کوں وی فون مارے، عمران لغاری کوں وی فون مارے وی، انشاءاللہ تعالیٰ انہیں کوں وی آواز اٹھائی کھڑے ہیں۔ سارے صحافی جتنا وی ڈی جی خان دے ہن، ساݙی شے امن امان واپس آوے تاکہ آئندہ وی ٻئے نقصان نہ تھیون۔ تے یرغمال چا بݨائے نے میری بھابھی کوں وی، میرے چھوٹا بھتیجے ڄمے اوندے اتے کلاشن چا رکھی نے، میری سامان سارا ݙیندو، ٹھیک ہے نا، تاں سائیں کوں مریندے ہیں۔ تے مہربانی کرو، آواز اٹھاؤ سارے رل مل کے، تے انشاءاللہ تعالیٰ ساݙی حق حلال دی شے واپس آ ونڄے، تاکہ شہر دے وچ ٻئے وی نقصان نہ تھیون، امن امان رہ ونڄے۔ ٻہوں مہربانی، زیادہ سے زیادہ ویڈیو کوں شیئر کرو، ہر دوست دی، ہر بندے دی پڄ ونڄے، تے تاکہ جتنا حکومت پنجاب کوں میری اپیل ہے، آر پی او، ڈی پی او کوں میری اپیل ہے، تے انشاءاللہ تعالیٰ بھرپور تعاون کریسن، حق کریسن، تے انشاءاللہ تعالیٰ پوری آواز اٹھیسن، تے تحقیق کریسن، تے ساݙی شے ساݙی واپس کرویسن۔ ساکوں ادارے تے انشاءاللہ تعالیٰ یقین ہے، پوری پنجاب پولیس تے ساکوں یقین ہے، اساں محبت وی کریندے ہیں پاک فوج نال وی، پاک پنجاب پولیس نال وی۔ انشاءاللہ تعالیٰ ساݙی حق حلال دی شے ساݙی واپس وی ہوسی، تے انشاءاللہ تعالیٰ پنجاب پولیس سرخرو وی تھیسی۔ ٻہوں مہربانی، کمال محبتاں، السلام علیکم۔